मुक्सिर सी तिलावत के लिए दावत देता हूँ हमारे इलाके के मशहूर कारी आदिल अजीज़ी साहिब को कि वो माइक पे आएँ और कुरान मजीद की तिलावत फरमाएँ।
بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا صدق الله العظيم اللہم زد فزد. یہ تھے قاری عادل یعقوب عزیزی صاحب جو کہ قرآن مجید کی تلاوت فرما رہے تھے.